ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم تېلېۋىزور كۆرگۈچىلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيىسى. مەن پروگرامما رىياسەتچىسى گۈلچېھرە. بۈگۈن ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر ئېلىدە ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرغانلىقىنىڭ 60 يىللىقىنى داغدۇغا بىلەن تەبرىكلىمەكتە. بۇ مىنۇتلاردا بىز ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، كۆپ قېتىم نوبېل تىنچلىق مۇكاپاتىنىڭ نامزاتى بولغان ئۇيغۇر ئانا رابىيە قادىر خانىمنى بۇ پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، رابىيە قادىر خانىم. رەھمەت. خۇش كەلدىڭىز. رەھمەت، مۇخبىر خانىم. سىزنىڭچە، رابىيە قادىر خانىم، 60 يىلدىن بۇيانقى ئۇيغۇر ئېلىدىكى ئەڭ چوڭ ئۆزگىرىش دەپ ئاتىغىنىمىزدا نېمىلەرنى ساناپ ئۆتەلەيمىز؟ خىتاي ھۆكۈمىتى بىزگە تاجاۋۇزچىلىق قىلغانغا، تاجاۋۇزلۇق قىلىپ بىزنى بېسىۋالغانغا ھازىر 66 يىل بولدى. بۇ 60 يىلدىن بېرى خىتاي ھۆكۈمىتى بىزنى بېسىۋالغاندىن تارتىپ تا ھازىرغىچە بىزدە يوقاتقان نەرسىلەرنى مەن ئۆزەمنىڭ خەلقىمگە ۋە پۈتۈن دۇنياغا شۇنداق جاكارلايمەنكى، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستانغا مۇشۇ 60 يىلنىڭ ئالدىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون دەپ بەرگەن كۈندىن تارتىپ، ئۇيغۇر خەلقىنىڭ ھەقىقىي ئاپتونوم ھوقۇقىنى پۈتۈنلەي يوق قىلىۋەتتى. بىرىنچى، ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزىنىڭ مەدەنىيىتىنى، ئىككىنچى، ئۇيغۇر خەلقىنىڭ تىلىنى، ھەم ئۇيغۇر خەلقىنىڭ دىنىي ئېتىقادىنى، ئۇيغۇر خەلقىنىڭ ئەخلاقىنى دەپسەندە قىلدى. خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭ قانۇنىغا خىلاپ ھالدا مىليونلىغان كۆچمەنلەرنى يۆتكەپ ئاچىقىپ، ئۇيغۇرلارنىڭ، ھەتتا ئۇيغۇر خەلقىنى ئۆزىڭىز بىلىسىز، 86% دېھقان خەلق، ئۇيغۇرلارنىڭ مۇنبەت يەرلىرىنى، سۇلۇق يەرلىرىنى، مۈلكىنى، ئۆيلىرىنى خىتاينىڭ كۆچمەنلىرىگە ۋە بىڭتۈەن بىزنى باستۇرىدىغان يېرىم ئەسكەرلىرىگە ئۇيغۇرلارنىڭ يەر مۈلكىنى ئېلىپ بەردى. ئۇيغۇرلارنى ئالدى بىلەن نامراتلاشتۇردى. ئۇيغۇرلارنى ئوقۇشسىز قالدۇردى. ئۇيغۇرلارنى ئىچىگە نىزاھلارنى سېلىۋەتتى. ئېكولوگىيىمىزنى بۇزۇۋەتتى. ئەمدى بۇ ئېكولوگىيىمىزنى بۇزۇۋەتتى، ئۇيغۇرلارغا مۇنداق قىلدى دەپلا ئولتۇرمايمىز. يەنى خىتاي ھۆكۈمىتى بىزنى بېسىۋالغاندىن تارتىپ ئەڭ قەبىھ قولىنى قانداق سالدى دېگەندە، ئۇيغۇر خەلقىنى پۈتۈنلەي يوقىتىش ئۈچۈن قىرغىنچىلىق قولىنى سالدى. ئەڭ ئاخىرى 7-ئاينىڭ 5ى، مانا ئۆزىڭىز كۆردىڭىز، 2009-يىلى ئۈرۈمچى ۋەقەسىدە ئۇيغۇرلارنى قىرغىن قىلدى. شۇنىڭدىن تارتىپ تا ھازىرغىچە ئۇيغۇرلارنى توختىماي قىرىپ كەلدى. بولۇپمۇ شى جىنپىڭ چىققاندىن كېيىن ئۇيغۇر خەلقىنى ئۆلتۈرۈش، قىرغىن قىلىشنى تۆۋەندىكى مىنبىڭلارغا، تۆۋەندىكى خەلق ئەسكەرلىرىگە بېرىۋەتتى. خالىغانچە ئۆيلەرگە كىرىپ باستۇرۇپ، قانۇنسىز ئۆلتۈرۈش بىلەن مىڭلارچە، مىڭلارچە ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئون مىڭلارچە ئۇيغۇر خىتاي تۈرمىسىدە يېتىۋاتىدۇ. ئەگەر خىتاي بىزنى بەختلىك قىلغان بولسا، خىتاي ئۆزى تەشۋىق قىلغاندەك قىلغان بولسا، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز نېمە ئۈچۈن ئون مىڭلارچە ئادەم تۈرمىدە يېتىۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن مىڭلارچە ئادەمنى كۈندە ئۆزى دۇنياغا ئېلان قىلىۋاتىدۇ، قارشى چىقتى، ئۆلتۈرۈۋاتىمەن دەپ؟ نېمە ئۈچۈن ئون مىڭلارچە ئادەم تايلاند، مالايشىيا ۋە تۈركىيەلەرگە قېچىپ چىقىۋاتىدۇ؟ ئۇيغۇرلارنى ئەڭ ۋەيران قىلغان، ئەڭ دەپسەندە قىلغان بۇ 60 يىل پۈتۈن دۇنيا ئۇيغۇرلىرى ئۈچۈن ئېيتقاندا ماتەم تۇتىدىغان بىر كۈن دەپ قارايمەن. ئەڭ چوڭ ئۆزگىرىش بولغان نەرسە نوپۇسكەن. يەنى مۇشۇ خىتاي نوپۇسى كېلىشى بىلەن ئۇيغۇر ئېلىدە ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ۋەزىيىتىدە قانداق ئۆزگىرىشلەر يۈز بەردى؟ بىۋاسىتە نوپۇس بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارىغان مەسىلىلەر قايسى سىزنىڭچە؟ مۇخبىر خانىم، خىتاي ھازىر بىر ئۇيغۇرلارنى ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلدۇردۇق، تاش يول سالدۇق، بىنالارنى سالدۇق، شەرقىي تۈركىستاننىڭ قىياپىتىنى ئاجايىپ گۈزەل ئۆزگەرتتۇق دەۋاتىدۇ. راست، قۇرۇلۇشلاردا شۇنداق قىياپەتلەر ئۆزگەردى. ئەگەر خىتاي بېسىۋالمىغان بولسا، بىز ئۆزىمىزمۇ ئۆزىمىزنىڭ يەر ئاستىدىن چىققان بايلىقلىرى، ئۆزىمىزنىڭ تەرەققىياتىمىز بىلەن ئەنە ئاشۇنداق قىياپەتلەرنى بىزمۇ مەيدانغا كەلتۈرگەن بولاتتۇق. شەرقىي تۈركىستاننى خىتاي بېسىۋالغان ۋاقتىدا بىڭتۈەننىڭ، گومىنداڭنىڭ ئادەملىرى بىلەن بولۇپ، 2,5% خىتاي بولۇپ، 86% ئۇيغۇر بولۇپ، قالغان بىزنىڭ ئاز سانلىق قېرىنداشلىرىمىز بىلەن بولۇپ، قالغان 13%، ئون نەچچە پىرسەنت باشقا مىللەتلەرتى. شۇنىڭغا ھەقىقەتەن ئەڭ چوڭ ئۆزگىرىش مۇشۇ سالغان قۇرۇلۇش، مۇشۇ يەر ئاستى بايلىقىنىڭ ئېچىلىشى، مۇشۇ سانائەتنىڭ، تەرەققىياتنىڭ ھەممىسىگە مىليونلىغان خىتاينى يۆتكەپ ئەكېلىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىر سىز قاراپ بېقىڭ، يەر ئاستى بايلىق، چىقىۋاتقان ئالتۇن، بىرلىيانت، گاز، نېفىت، ھېچقانداق ئۇيغۇر ئۆزى كان ئېچىپ بىر موچەن پۇل تاپالمايدۇ. ھەتتا قورسىقىنىمۇ تويغۇزالمايۋاتىدۇ. بايدىكى ۋەقە، تۈنۈگۈن بولۇۋاتقان باي ۋەقەسىنى، ئۆزىنىڭ ئۇيغۇرلارنىڭ ئادەتتىكى ئەڭ ئاددىي كۆمۈر كانىنىمۇ تارتىۋالدى ھازىر. دېمەك، مىليونلىغان كۆچمەنلەرنى ئاچىقىپ، شۇلارغا تەرەققىياتنى ئەكەپ، ئۇيغۇر خەلقىنىڭ قولىدىكى ئىقتىسادىي تەرەققىياتنى تارتىۋالغاندىن سىرت، ئۇيغۇرلارنىڭ مىللىي ئەركىنلىكى، سۆز ئەركىنلىكى، دىن ئەركىنلىكى، تىل ئەركىنلىكى، مەدەنىيەت تەرەققىي قىلىش ئەركىنلىكىنى پۈتۈنلەي نابۇت قىلىپ تاشلىۋەتتى. ئۇيغۇرلار ئاز ساندىكى ئۇيغۇرلارنىڭ بېيىغانلىقى، ئۇ دۇنياغا شۇنى خۇددى مەن بار ۋاقتىمدا بېيىغاندەك دۇنياغا ئەينى ئاۋۇ تۆت ئادەم بېيىدى دەپ كۆرسىتىش ئۈچۈن قىلىۋاتىدۇ. ئۇيغۇرلار ئەمەس، بۇ تەرەققىيات، بۇ بايلىق پۈتۈن خىتاي كۆچمەنلىرىگە، مىليونلىغان خىتاي كۆچمەنلىرىگە، بىزنىڭ ئۆزى بەرگەن، بىزگە ئۆزى بەردىم دەۋاتقان ئاپتونومىي قانۇنىغا خىلاپ ھالدا يۆتكىگەن قانۇنسىز كۆچمەنلىرىگە مەنسۇپ قىلىپ بەردى. ئەڭ مۇۋاپىق دەپ قارىغان جاۋاب. ئۇيغۇرلار 60 يىلدىن بېرى، 66 يىلدىن بېرى ئۆزىنىڭ ئەركىنلىكى، ئۆزىنىڭ ۋەتىنى بىلەن بولغان كۈرەشنى توختاتقىنى يوق. ھازىر ئۇيغۇر خەلقى ئىككى يولنى تاللىۋالدى. بەرىبىر ئۆلىدىكەنمىز، بەرىبىر تۈرمىگە كىرىدىكەنمىز، ئۇنىڭدىن ئېلىشىپ، يا ۋەتىنىمىزنىڭ مەسىلىسىنى بىر تەرەپ قىلىپ ئەركىنلىككە چىقىمىز، يا ئۆلىمىز دەيدىغان يولنى خىتاي ئۆزى تاللاپ بەردى ئۇيغۇرغا. ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم، سىز ئېيتقاندەك خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ، يەنى ئۇيغۇرلارغا قاراتقان مىللىي يوقىتىشنى ئاساسىي مەقسەت قىلغان، ئۇيغۇر ئېلىنى ئۆزىنىڭ مەڭگۈلۈك زېمىنى قىلىشنى مەقسەت قىلغان مۇشۇ خىل سىياسەتلىرىدە 60 يىلدىن بۇيان سىزنى ئەندىشىگە سالغان، يەنى ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكى جەھەتتە قايسى خىل ئۆزگىرىشنى كۆردىڭىز؟ مۇشۇ يېقىندا تىللا ئەمەس، ھەتتا مۇزىكا ناخشىلىرىمىزغىچە خىتايچىلاشتۇرۇۋاتىدۇ. ئۇيغۇر خەلقى قوش تىللىق مائارىپ ئارقىلىق بىر مىللەت تىلىنى يوقاتسا، شۇ مىللەتنىڭ روھى ۋە شۇ مىللەتنىڭ خاراكتېرى ھەممە جەھەتتىن ئۆزگىرىدىغانلىقىنى بۇلار ئاللىقاچان تەتقىق قىلىپ بولغان. ئالدى بىلەن بىزنىڭ تىلىمىزنى يوقىتىشنى ئوتتۇرىغا قويدى. بىراق مەن ئىشىنىمەن، ئۇيغۇر خەلقى ھېچقاچان ئۆزىنىڭ تىلىنى يوقاتمايدۇ. مۇشۇ دىنىي سىياسىتى، يەنى خىتاي ھۆكۈمىتىنىڭ 60 يىلدىن بۇيان ئەڭ كۈچلەنگەن ۋاقىت، سىزنىڭكى ئۆزىڭىز ياشاپ ئۆتكەن مۇشۇ جەريانىڭىزدا مۇشۇ يېقىنقى شى جىنپىڭ تەختكە چىققاندىن بۇيان ئەڭ كۈچلەنگەن ۋاقىت ماۋزېدۇڭ بىلەن مەدەنىيەت ئىنقىلابى ئىدى، مۇخبىر خانىم. مەدەنىيەت ئىنقىلابى. مەدەنىيەت ئىنقىلابى بىلەن ماۋزېدۇڭنىڭ ۋاقتىدىنمۇ ھازىر شى جىنپىڭنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتتى. ۋاقتى ئۇنىڭدىنمۇ دەھشەتلىك دەرىجىگە ئاپاردى. ئەمدى بىزنى نېمە ئۈچۈن دىنىي ئەركىنلىكىمىزنى شى جىنپىڭ ھۆكۈمىتى قاتتىق چەكلەپ بۇ قەدەر قىرىۋاتىدۇ دېسىڭىز، ئۇيغۇرلارمۇ نېمە ئۈچۈن ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىنى بۇرۇنقىغا نىسبەتەندە نەچچە ھەسسە يۈكسەلدۈرۈپ كەتتى دېگەن ئىككى نەرسە بار ھازىر. ئۇيغۇرلار ئۆزىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىپ قويغانلىقىنى كۆردى. ئۇيغۇرلار ئۆزىنىڭ مەدەنىيىتىنى، تىلىنى، تارىخىنىڭ تەھدىتكە ئۇچراۋاتقانلىقىنى كۆردى. پەقەت ئۆزىمىزنى نېمە بىلەن قوغداپ قالىمىز؟ مىللىي كىملىكىنى. پەقەت ئۆزىمىزنىڭ دىنىي ئېتىقادىمىز، ئاللاغا بولغان ئىمانىمىز بىلەن ئۆزىمىزنىڭ ئەخلاقىنى، قىزلىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى، كەلگۈسىمىزنى قوغداپ قالالايدىكەنمىز. شۇنىڭ ئۈچۈن بىز يوقاتقان، كوممۇنىست خىتاي يوقاتقان دىنىي ئېتىقادىمىزنى ئەسلىمىزگە ئەكېلىشىمىز كېرەك دەپ، ئۇيغۇرلار قايتىدىن ئويغىنىپ، ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا قەدەم باستى. دېمەك، مۇشۇ جەرياندا نۇرغۇن مەسىلىلەر ئۆتۈلدى. بولىدۇ بۇنداق ھادىسىلەر. چۈنكى خىتاي ھۆكۈمىتىنىڭ زوراۋانلىقى، ئادەتتە نورمال دىنىي ئېتىقاد قىلىدىغان ئۇيغۇر خەلقىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ زوراۋانلىقى ئاشىرى دەرىجىگە ئاپىرىپ قويدى. چۈنكى ياغلىق ئاتساڭ ئېلىۋېتىمەن، ساقال قىلساڭ ئېلىۋېتىمەن دېگەندىكىن، سىز ئويلاپ بېقىڭ، بىر مىللەتتە قارشىلىشىش كۈچىنى ئۆزىنىڭ ئىپادىلەش بىر يول تېپىش كېرەك. ئۇيغۇرلارنىڭ قولىدا قورال يوق. ئۇيغۇرلار بۇ دۇنيادىكى ئوخشاش نامايىش قىلالايدىغانلارغا، قورال كۆتۈرەلەيدىغانلارغا ئوخشىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى ئۇيغۇرلارنىڭ شارائىتىدە ئۆزىنىڭ ئېتىقادى بىلەن خىتاي بىلەن قارشىلىشىش يولى دەپ مۇشۇ ئۆزىنىڭ دىنىي ئەركىنلىك يولىنى تاللىۋالدى. مانا بۇ ئۇيغۇر خەلقىنىڭ تاللىغان، ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن تۇتقان يولى. خىتاينىڭمۇ ئۇيغۇرلارنى مۇشۇ يول بىلەن ئۆزىنى ساقلاپ قېلىۋاتقانلىقىنى بىلىپ، مۇشۇنىڭغا قارىتىپ تۇرۇپ ئۇيغۇر خەلقىنى باستۇرۇۋاتقانلىقى. ھەر ئىككى تەرەپ بىر-بىرسىگە مۇشۇنداق كېلىۋاتىدۇ. مېنىڭچە، ئۇيغۇر خەلقى ئەسلىدىن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ. خىتاي ھۆكۈمىتىدىن ئۆزىنى يىغىشتۇرۇۋالمىسا، بۇنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ھۆكۈمى بىلەن، قورال بىلەن ئۆزگەرتىش مۇمكىن ئەمەس. ئەمدى رابىيە قادىر خانىم، ئەپسۇسلىنارلىقى خىتاي ھۆكۈمىتى ھەر قېتىملىق خەلقئارالىق تېررورىزمغا قارشى ئۇرۇش بولسۇن، ھازىرقى ئايسىسقا قارشى ئۇرۇش بولسۇن، ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئىسلامىي كىملىكى، يەنى دىنىي كىملىكىدىن پايدىلىنىپ تۇرۇپ، خەلقئارادا مەنمۇ تېررورلۇقنىڭ، مەنمۇ دىنىي ئاشقۇنلۇقنىڭكى زىيانكەشلىكىگە ئۇچرىغان بىر دۆلەت دەپ سەكرەپ چىقىپ، ئۇيغۇرلارنى بۇ يوللار بىلەن باستۇرۇۋاتىدۇ. سىز بۇ مەسىلىدە ئەندىشە قىلىدىغان تەرەپلىرىڭىز بارمۇ؟ ئەلۋەتتە، 11-سېنتەبىر ۋەقەسىدە ئۆزىڭىز بىلىسىز، شۇنىڭدىن پايدىلىنىپ تۇرۇپ ئۇيغۇرلارنى كەڭ كۆلەملىك باستۇردى. شۇنىڭدىن تارتىپ تا ھازىرغىچە شۇنىڭدىن پايدىلىنىپ كەلدى. ئەمدى بۇ قېتىم دۇنياغا ئايسىس بىلەن ھېلىقى سۈرىيە ۋەقەسى چىققاندىن كېيىن، ئەمدى ئۇيغۇرلارنى باستۇرۇش ئۈچۈن يەنە بىر شارائىتنى ھازىرلاپ، ئۇيغۇر خەلقىنى ئاشۇنىڭ بىلەن باستۇرۇپ كەلدى. ئۇيغۇر خەلقى قانداق خىتاينىڭ قانداق يول بىلەن باستۇرۇشتىن قەتئىينەزەر، ئۇيغۇر خەلقىنىڭمۇ ئۆزىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن ۋاسىتە تاللىماي تاللاۋالغان يوللىرىنى ئۆزى داۋاملاشتۇرۇپ كېتىۋېرىدۇ. دۇنيامۇ خىتاينىڭ مۇشۇنىڭدىن پايدىلىنىپ ئۇيغۇرلارنى باستۇرۇۋاتقانلىقىنى چۈشىنىپ يەتكەنلىكى ئۈچۈن خىتاينىڭ بۇنداق بولۇپ كېتىشىگە يول قويۇپ بەرمەيدۇ دەپ قارايمەن. خىتاي يەنە بىر تەرەپتىن ناھايىتى قورقۇپ كەتتى. خىتاي قانداق قورقۇپ كەتتى دېگەن ۋاقتىدا، خىتاينىڭ ئۆزىنىڭ خەلقىمۇ قوزغىلىپ چىقىۋاتىدۇ ھازىر. مۇشۇنداق بىر شارائىت ئاستىدا، مۇشۇنداق بىر مۇسۇلمان مىللەت بار، ماۋۇنى مۇنداق دەپ تۇرۇپ باستۇرۇپ، ئۆزەمنىڭ خەلقىمنى بۇنىڭ بىلەن باستۇرىمەن دەپ، ئۇنىڭ ئۈچۈنمۇ ئۇيغۇر خەلقىنى قۇربان قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. لېكىن ئۇيغۇر خەلقىنىڭ دىنىي ئەركىنلىكىنى باستۇرۇشى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ دىنىي ئەركىنلىكىنى باستۇرۇش بىلەن دىنىي ئېتىقادىنىڭ كۈچلىنىشىگە ئاساس سالىدۇ دەپ ئويلايمەن. خىتاي ھۆكۈمىتى مۇشۇ ئاپتونوم رايون قۇرۇلغانلىقىنىڭ 60 يىللىقى، شۇنداقلا قۇربان ھېيت ھارپىسىدا يەنە قايتىدىن مۇشۇ دىنىي باستۇرۇشنى كۈچەيتىدىغانلىقى، داۋاملىق كۈچەيتىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمدى سىزنىڭچە ئۇيغۇر ۋەزىيىتىنىڭ بۇندىن كېيىنكى كۈنلىرىگە، يەنى ئۇيغۇر ۋەزىيىتىگە قانداق قارايسىز؟ ئەگەر شى جىنپىڭ ھۆكۈمىتى يەنە باستۇرىمەن دېدى، بۇ قېتىم ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكىدىمۇ ئاقسارايدا سۆھبەت ئۆتكەزدى. مېنىڭچە، ئامېرىكا ھۆكۈمىتى شى جىنپىڭ ھۆكۈمىتى بىلەن كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئۇيغۇرلار مەسىلىسىنى قويدى دەپ ئويلايمەن. بىراق خىتاينىڭ جۇڭگو زېمىنى دېگەن بۇ زېمىندا بېسىۋېلىنغان تىبەت، موڭغۇل، ئۇيغۇر مىللىتىدىن تەركىب تاپقان بۇ ئۈچ خەلقنىڭ ئىچىدە، مەيلى خىتاينىڭ ئىچىدە بولسۇن، ئەڭ قاتتىق باستۇرۇلۇۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان، دىنىي جەھەتتىن دىننى بانا قىلىپ تۇرۇپ زەربىگە ئۇچراۋاتقان بىردىنبىر مىللەت ئۇيغۇر مىللىتى. ئۇيغۇرلار بىلەن خىتايلار ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى ئۆزىڭىز بىلىسىز، پۈتۈنلەي چەك-چېكىدىن كېتىپ قالدى. ھازىر ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ خىتاي بىلەن ياشىيالمايدىغىنى، خىتاي ھۆكۈمىتى بىلەن ياشىيالمايدىغىنى، ئۇنىڭ ئاپتونومىي قانۇن دەپ ئاق تاشلىق كىتابتا بەرگەن نەرسىسىنىڭ قىپقىزىل يالغان ئىكەنلىكى، ئالدامچىلىق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەن بىر دەۋر بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ياغلىقنى، ساقالنى بانا قىلىپ، يەنى ئۇيغۇر خەلقىنى كەڭ كۆلەمدە باستۇرۇش ئۈچۈن بۇنى ئوتتۇرىغا چىقتى. ئۇيغۇرلار توختاپ قالمايدۇ. بۇ تېخىمۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئەركىنلىك ئىنتىزارىنى كۈچەيتىدۇ. تېخىمۇ ئۇيغۇر خەلقىنىڭ كۆزىنى ئاچىدۇ. ئۇيغۇر خەلقى خىتاي ھۆكۈمىتى، شى جىنپىڭ ھۆكۈمىتى قانچە باستۇرۇپ، قانچە تەھدىت سالىدىكەن، ئۇيغۇر خەلقى شۇنچە جىق يولنى تېپىپ تاقابىل تۇرالايدۇ دەپ قارايمەن. بۈگۈن ئۇيغۇرلارنى ئاپتومات ئاستىدا ھەم قورقۇتۇپ، ھەم تۈرمىنىڭ ئىشىكىنى ئېچىپ قويۇپ تۇرۇپ، كوچىگە ئاچىقىپ ئۇسسۇل ئويناتقۇزۇپ، ھەتتا ساقاللىق ئاخۇنۇملارنى ئۇسسۇل ئويناتقۇزۇپ، تېلېۋىزورلاردا بىز بەختلىك دەپ سۆزلەتكۈزۈپ، كۆزىدىن ياش، يۈرىكىدىن قان تېمىپ تۇرۇپ، ئۇيغۇرلار بىز بەختلىك دەپ سۆزلەۋاتىدۇ، سۆزلەتىۋاتىدۇ. ئاشۇ بەختلىك دەپ ئۆزى سۆزلەۋاتقانلار، خىتاي ئۈچۈن مەن ئەنچۈەنتىڭ، گۇڭئەنتىڭ دەپ ئىشلەۋاتقانلار، ھەممىسى مەن ئىشىنىمەن، بىزنىڭ سەپتە. چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئاللىقاچاندىن مۇشۇ سەپتە. ھەممىسى. خىتايمۇ شۇنىڭغا ئىشىنىدۇ. خىتايمۇ شۇنىڭغا ئىشىنىدۇ، دۇنيامۇ شۇنىڭغا ئىشىنىدۇ، ئۇيغۇرمۇ شۇنىڭغا ئىشىنىدۇ. مۇشۇنداق ئازاد قىلىدىغان بىر كۈننىڭ، ئازاد بولىدىغان بىر كۈننىڭ، ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ بايرىقىنى ئۆزىنىڭ دۆلىتىگە لەپىلدىتىدىغان بىر كۈنگە ئىشەنمىسە، ئۇنداق مىليونلارچە ئۇيغۇر قۇربان بەرمىگەن بولاتتى، بالام. دېمەكچى، ئۇيغۇرلارنىڭ مەيلى چەت ئەلدىكى بولسۇن، مەيلى ئۇيغۇر ئېلىدىكى بولسۇن، ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ نىشانى 60 يىلنىڭ ئىزى ئۆزگەرمىدى، شۇنداقمۇ؟ ئۆزگەرمىدى، ھېچقاچان ئۆزگەرمەيدۇ. لېكىن ئۇنىڭ ھەر خىل سىياسىي تەرتىپلىرى بولىدۇ. ھەر خىل كۈن تەرتىپلىرى بولىدۇ. چىقىپلا بىر كۈننىڭ ئىچىدە مۇنداق قىلغىلى بولمايدۇ. خەلقئارا ۋەزىيەتكە ماسلىشىمىز، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىياسىتىگە ماسلىشىمىز، شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ خەلقىنىڭ نېمە بولاۋاتقانلىقىنى، نېمە ئۈچۈن ئەركىنلىك تەلەپ قىلىپ ئۆلۈۋاتقانلىقىنى ئاۋۋال دۇنياغا ئۇقتۇرۇشىمىز كېرەك. شۇنى ئۇقتۇرۇپ بولغاندىكىن، دۇنيا ما خەلق مۇنداقكەن دېگەندىكىن، بىز ئاندىكىن قالغان تەلەپلىرىمىزنى، نېمە سەۋەبتىن بىز بۇلاردىن چەك-چېگرا ئاجراتماقچى بولدۇق دېگەن تەلەپنى خىتاينىڭ ئۆزىنىڭ بىزگە مەجبۇر تېڭىۋاتقانلىقىنى ئاشكارىلىشىمىز كېرەك. خىتاينىڭ سىياسىتى ئۆزگىرىپ، شۇنداق بىر سىياسەت كەلسە، مەن ئاشۇ ۋەتەنگە قايتالايدىغانلا شارائىت بولسا، ۋەتىنىمنىڭ ئىچىگە قايتىپ بېرىپ، ئاشۇ يەردە ئۆلۈپ كەتسەم، مەن ئۇنىڭغا رازىمەن. مۇخبىر خانىم، ۋەتىنىنى سۆيمەيدىغان بىرمۇ ئۇيغۇر يوق. خائىن مۇناپىقلارمۇ ئاشۇ ئىچىدە يىغلايدۇ. مۇخبىر خانىم، مەن ئەمەس، پۈتۈن ئۇيغۇرلار 7 ياشتىن 70 ياشقىچە دۈشمەن بولسۇن، دوست بولسۇن، ئاشۇ ۋەتەننىڭ ئازاد بولىدىغان بىر مىنۇتىغا تەشنا دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن مەنمۇ شۇنىڭ بىرى دەپ قارايمەن. ئۇيغۇر مىللىي ھەرىكىتى رەھبىرى رابىيە قادىر خانىم بىلەن ئۇيغۇرلارنىڭ مۇشۇ 60 يىلدا دۇچ كەلگەن ئەڭ چوڭ ئۆزگىرىشلىرى ۋە ۋەزىيىتى ھەققىدە ئېلىپ بارغان سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.